جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. جئي جهوليلال دوستو اڄ مان توهان کي ٻڌائيندس ته سورهن سومرن جي يعني چوماسي جي ڪهڙي ڪٿا آهي جيڪا چوٿ تي به ڪبي آ ۽ هر سومر تي به ڪبي آهي. ان کان پهريون واري ويڊيو ۾ مان توهان کي ٻڌايو هو ته سامگري ڪهڙي يوز ڪرڻي آهي يعني چوماسي جي ورتن جي سامگري. ٻئي ويڊيو ۾ مان ٻڌايو هو ته ان سامگري سان پوڄا ڪيئن ڪجي اور ان ۾ ئي ماتا رڪمڻي ديوي سنسٿان جي گادي نشين هير ديدي روهيڙا توهان کي ٻڌايو هو ته هن پوڄا جي وڌي اور ان جي مهما. ته اڄ واري ويڊيو ۾ مان توهان کي ٻڌايان ٿي ته ان پوڄا کان پوء جيڪا ڪٿا ڪبي آهي اها ڪٿا ڪيئن ڪجي. اچو ته ڪٿا شروع ٿا ڪيون پيا. اوم شري گڻيشاء نمه شري من وانڇت ورت ڪٿا سومر ديوتا ڀڳوان شري شنڪر مهاديو جي آرتي مهاتم ۽ ڦل سميت پوڄا لاء سامگري، جل، پنچامرت، چندن جو تلڪ، ڌوپ، اگربتيون، سڄا چانور، ٿورا گلن جون مالائون، ڏيئو يا جوت، شٻر يا گاهه، ڪپهه، گيهه، سوپاري، باداميون، ست لونگ، ست ڦوٽا، ست پان جا پتا، گل، ڦل، ناريل، ڪيوڙي جا پن ۽ سڪو ميوو ٿورو. پوڄا جي وڌي، سانوڻ مهيني جي پهرئين سائي سومر تي آرنڀ ڪجي. لاچاري حالتن ۾ جهڙوڪ سوتڪ پاتڪ يا جناني ماهواري حالت هجي، ٻئين يا چوٿين سومر تي به ورت آرنڀ ڪري سگهجي ٿو، پر تنهن کان پوء ڪنهن به حالت ۾ اهو ورت شروع ڪري نه سگهبو. ورت جو آرنڀ مٿي لکيل پوڄا لاء سامگري ڪٺي ڪري براهمڻ جي گهر يا مندر ۾ کڻي وڃجي. پهريائين اوم شري گڻيشايه نمه منتر ڏهه دفعا اچارڻ ڪري ڪنهن براهمڻ يا ڪنيا جي هٿان ڦٽيون مڻائي سٽ ڪٽائي چئن تندن ۽ چئن ڳنڍن وارو چوتارو سڳڙو ٺاهي اوم نمه شوايه جو منتر پڙهي سڳڙي کي ڌوپ جو واس ڏجي. سوپاريء جي هيٺان ٽامي جو پئسو رکي ان جو مٿان سڳڙو ويڙهجي. ان سڳڙي واري سوپاري مندر ۾ شنڪر ڀڳوان جي اڳيان رکي، ان جا ڪجهه داڻا رکي ڀڳوان کي ياد ڪري هيٺين پرارٿنا ڪرڻي آهي، سدا شو پاروتيء جا پتي ڀڳتن جي رکيا ڪندڙ، شرڻ ۾ آيلن جون سڀ منوڪامنائون پوريون ڪندڙ، ڌن دولت ۾ واڌارو ڪندڙ مهاديو شو شنڪر اسان توکي وار وار نمسڪار ڪريون ٿا. هٿ جوڙي پوء ڪٿا شروع ڪرڻي آهي. هٿ ۾ چار داڻا چانورن جا پڪڙڻا آهن ۽ ان کان پوء ڪٿا شروع ڪرڻي آهي. اچو ته ڪٿا شروع ٿا ڪيون. جڏهن پانڊون ڪورون کان جوا ۾ سڀ ڪجهه هارائي ڇڏيو ۽ جهنگلن ۾ ڀٽڪي رهيا هئا، تڏهن نارد منيء کين درشن ڏنو. يڌشٽر جي پڇڻ تي نارد منيء چيو، اوهان شنڪر ڀڳوان جو من وانڇت نالي ورت رکو. ته اوهان جون سڀ منوڪامنائون پوريون ٿينديون. مان اوهان کي ان جي ڪٿا ٻڌايان ٿو. ان کان پوء نارد منيء هيٺين طرح ڪٿا شروع ڪئي. هڪ ڏينهن ڪيلاش پروت تي ڀڳوان شنڪر ۽ پاروتي چوپر راند کيڏي رهيا هئا. پنجن تتون وارو پتلو ٺاهي ان ۾ ساهه وجهي هن کي جج مقرر ڪيائون. راند ڪندي ڪندي ڇهه رانديون ڀڳوان شنڪر کٽيون پر جيئن ته لڪل نموني جج صاحب کي پاروتي ماتا طرفان رشوت مليل هئي ان ڪري مايا جي انڌ ۾ اچي هن چيو ته ماتا کٽيو پتا هارايو. ڇهين دفعي کان پوء ستين دفعي راند ڪرڻ سان انتريامي شنڪر ڀڳوان جج جي مايا ٽين اک سان غائب ڪري ڇڏي، جنهن ڪري هن جي اکين اڳيان انڌڪار جو پردو هٽي ويو ۽ چيائين، ماتا هميشه پئي هارايو ۽ پتا هميشه پئي کٽيو. ان تي پاروتيء کي ڏاڍي ڪاوڙ لڳي ۽ پٽ کي سراپ ڏنائين ته تون هميشه دکي رهندين. تنهنجي بدن تي هميشه ڪوڙهه جو مرض لڳو رهندو، جنهن مان رت ۽ روڳ نڪرندو رهندو. تون هميشه اسان کان وڇڙيل رهندين. توکي پنهنجو ڪو به مٽ مائٽ نظر ڪو نه ايندو ۽ سراپ ملڻ سان جيئن پاروتيء چيو تيئن ٿيو. پتلي ۾ ساهه پيل ماڻهو پاڻ کي بلڪل اڪيلو ڏٺو. هن جي بدن کي ڪوڙهه نڪتل هو. جر جهنگل ۾ ڀٽڪندو رهيو. ائين ڪيترا ڏينهن گذري ويا. ڪيترن ڏينهن گذرڻ جي ڪري پاروتيء کي اچي پٽ جي سڪ لڳي. هن پنهنجي پتيء کي دل جي ڳالهه ٻڌائي. شنڪر ڀڳوان کيس ٻڌايو ته تنهنجو پٽ مرتيو لوڪ ۾ آهي. ڪڏهن ايندو سا مون کي خبر نه آهي. منهنجو هڪ من وانڇت نالي هڪ ورت آهي، ان جو تون چڱي طرح پالن ڪندينء ته تنهنجي من جون مرادون پوريون ٿيندء. بنا کاڌي جي هن ورت کي ڌارڻ ڪري ورت رکي براهمڻ کان پوڄا ڪرائجي ۽ ڪٿا ٻڌجي. ڪٿا پوري ٿيڻ کان پوء ورت ڇوڙي کاڌو کائجي. کاڌو فقط سڄي ڏينهن ۾ هڪ دفعو کائڻو آهي. اهڙي طرح هر هڪ سومر تي ورت رکجي، ان جو پوڄن ڪجي، ڪٿا ٻڌندو اچجي، جيستائين ڪارڪت مهيني جي سائي چوٿ اچي، تڏهن منهنجو سمرن ڪري ڌام ڌوم سان موڪلائي ڪجي. پرساد هن ريت ٺاهجي، سوا سير ڳڙ، سوا سير گيهه ۽ سوا چار سير ڪڻڪ جو اٽو ملائي، وڏا چار لڏون ٺاهجن يا ان جي چوري ٺاهجي، ان لڏن يا چوريء کي پورن چئن حصن ۾ ورهائجي، جيئن سڀ هڪ جيترا هجن. ان مان هڪڙو حصو براهمڻ کي ڏجي، هڪ حصو گئو ماتا کي ڏجي، هڪ حصو ڪنهن جوڳيء کي ڏجي. باقي بچيل هڪ حصي مان پاڻ به کائجي اور مٽن مائٽن ۾ به ورهائجي. ان کان سواء ٻيو اناج ان ڏينهن نه کائڻ گهرجي. پرساد غريب گهٽ نه ڪري ۽ شاهوڪار وڌيڪ به نه ڪري. اهڙي طرح چار سال پورا ڪجن ته هر ڪنهن جون منوڪامنائون پوريون ٿينديون. من وانڇت ورت جي مهما، پاروتيء اهو ورت رکيو ۽ ان جي چڱي طرح پالن ڪيو ته سندس پٽ جو ڪوڙهه لهي ويو. هي هلندو هلندو اچي شنڪر ڀڳوان جي مندر ۾ پهتو، جتي هن جي ڀڳتي ڪيائين. ان جي شڪتيء سان هي جڏهن اچي ڪيلاش پروت تي پهتو، پٽ کي ڏسي پاروتي ڏاڍو خوش ٿي. پٽ کانئس گهڻي خوشيء جو ڪارڻ پڇيو. پاروتيء کيس من وانڇت ورت جي مهما ٻڌائي ۽ ان به اهو ورت رکڻ چاهيو. ماء جي چوڻ تي هن کيس ٻڌايو ته مان اجين نگريء تي ساڍا ٽي ڏينهن راڄ ڪرڻ چاهيان ٿو، ان ڪري اهو ورت رکڻ ٿو چاهيان. هن ان ورت جو پالن ڪيو ۽ جڏهن چار سال پورا ٿي ويا ته هڪ رات جو شنڪر ڀڳوان پنهنجي پٽ کي اجين نگريء ۾ پهچائي ڇڏيو. صبح جو جڏهن هي اٿيو ته پاڻ کي اجين نگريء ۾ ڏسي ڏاڍو خوش ٿيو. ان وقت اجين نگريء جو مهاراج پنهنجي ڌيء جو سويمور رچائي رهيو هو. هي به اتي وڃي بيٺو. هاٿيء ٽيئي دفعا شنڪر ڀڳوان جي پٽ جي ڳچيء ۾ گلن جي مالا وڌي، ان ڪري هن جي شادي مهاراج جي ڪنيا سان ٿي. پر رات جو شنڪر ڀڳوان جو پٽ پتنيء سان ڳالهائڻ بدران وڏا وڏا ٽهڪ ڏئي کلڻ لڳو. سندس پتنيء کانئس کلڻ جو ڪارڻ پڇيو، تڏهن هن چيو، منهنجي تمنا هئي ته مان اجين نگريء تي ساڍا ٽي ڏينهن راڄ ڪريان، ان ڪري مان ساڍن ٽن ڏينهن کان پوء هلي ويندس. مان شنڪر ڀڳوان جو پٽ آهيان. پتيء جا وچن ٻڌي سندس پتني ڏاڍو دکي ٿي. چيائين ته منهنجون منوڪامنائون ڪيئن پوريون ٿينديون؟ ان تي هن کيس من وانڇت ورت جو وستار ڪري ٻڌايو. ڪجهه وقت بعد پتيء کي انترڌيان ٿيل ڏٺائين. هن ان ورت جو پالن ڪيو ته پينگهي ۾ کيس هڪ سهڻو ٻالڪ مليو، جنهن کي ڏسي ڏاڍو خوش ٿي. راجڪمار ائين پلجي وڏو ٿيو. هڪ ڏينهن ڪن ڇوڪرن سان راند ڪري رهيو هو ته ڪن ڇوڪرن هن کي ڇورو ڪوٺيو. هي سڌو ماء وٽ آيو ۽ کانئس پڇيائين، منهنجو پيء ڪٿي آهي؟ ماڻس کيس ٻڌايو ته تنهنجو پيء ديولوڪ ۾ آهي ۽ تون من وانڇت ورت رکڻ ڪري مون کي مليو آهين. ان راجڪمار به ان ورت جو پالن ڪيو، ڇو ته هن جي چاهنا هئي ته ڪو راجا پاڻ ئي پنهنجي ڪنيا جي شادي مون سان ڪرائي. چندي نگر جي مهاراج کي رات جو شنڪر ڀڳوان درشن ڏنو ۽ چيو ته صبح ٿيڻ سان پنهنجي ڪنيا جو وواهه اجين نگريء جي راجڪمار سان ڪرائي نه ته در در جو بکاري بڻجي ويندين. مهاراج اٿڻ سان پنهنجي ڌيء جي شادي اجين جي راجڪمار سان ڪرائي. وڌيڪ وزن جي چوري ڪرڻ جي ڀوڳنا. هڪ ڏينهن راجڪمار شڪار تي نڪتو پر شڪار هٿ ڪونه لڳس. ان ڪري هن هڪ باغ ۾ منزل ڪرائي. اهو باغ راجڪمار جو هو ۽ ڪيترائي براهمڻ اتي ميوا پٽڻ آيا ۽ مالهي کين منع ڪئي. ان تي هنن راجڪمار کي چيو ته اڄ ڪارڪت مهيني جي سهائي چوٿ آهي ۽ سومر آهي. اڄ من وانڇت ورت جي موڪلاڻي ڪرڻي آهي. پر مالهي گل ۽ ميوا ڪونه ٿو ڏي. راجڪمار اهو ٻڌي ڏاڍو خوش ٿيو. ڇو ته هن پڻ اهو ورت رکيو هو. اڄ کيس ڇوڙڻو هو. پر کانئس ڳالهه وسري وئي هئي. هن گهر ڏانهن لڏن يا چوري ٺاهڻ لاء سپاهي موڪليا، پر هن جي راڻيء لڏن جي گاڏي ڀرائي موڪلي. هن براهمڻ جي چوڻ تي پورو انداز ڪڍي ورت جي موڪلاڻي ڪئي ۽ پوء محل ۾ آيو. رات جو ننڊ ۾ شنڪر ڀڳوان کيس چيو ته صبح جو اٿڻ سان راڻيء کي ديش نيڪالي ڏي. صبح جو اٿڻ سان راڻيء کي راجڪمار جي آگيا ٻڌائي وئي. وزير هن کي پناهه ڏني پر گرفتار ڪيو ويو، جنهن ڪري اتان هلي وئي. هڪ واپاريء ديا ڪري هن کي پاڻ وٽ رهايو ته کيس واپار ۾ ڏاڍو نقصان پهتو. اتان به نودجي نڪتي. هڪ ڪمهار کيس پاڻ وٽ آجو ڏنو ته ان جا ٺڪر جا ٺانو ڀڄي پيا ۽ سندس پٽ گڏهه سوڌو گم ٿي ويو. ان ڪري اتان به ڌڪاري ويئي. هڪ باغ ۾ پهتي ته برف پوڻ لڳي، گل ٻوٽا ناس ٿي ويا، جنهن ڪري مالهيء کيس ڌڪي ڪري ٻاهر ڪڍيو. هاڻي هن آپگهات ڪرڻ ٿي چاهيو. جنهن نديء ۾ ٻڏڻ ٿي وئي، سا ندي سڪي وئي. جهنگل ۾ شينهن کيس کائڻ آيو ته هن وٽ پهچي ئي پهچي اتي جو اتي ڄمي ويو. هيء هلندي هلندي اچي سائلا نالي پهاڙ تي پهتي، جتي شنڪر ڀڳوان جو هڪ عاليشان مندر هو. هيء ان مندر ۾ گهڙي آئي ۽ در بند ڪري ويهي رهي. مندر جو پڄاري آيو ۽ در کوليو. پڄاريء هن کي دکي ڏسي هن کي ڌرم جي ڌيء ڪيو. هڪ ڏينهن پڄاريء وٽ لڏون چوري اچڻ لڳا. لڏون سڀ وزن جا هئا. پڇڻ تي پڄاريء کيس من وانڇت جي مهما ٻڌائي. هاڻي کيس پنهنجي غلطي ياد آئي. پڄاريء کان آگيا وٺي هن به ان ورت جو پالن ڪيو ته هوڏانهن اجين جي راجڪمار کي ننڊ ۾ شنڪر ڀڳوان درشن ڏيئي چيو ته صبح جو رٿ ايندو جنهن ۾ ٻه ڍڳا هوندا. انهيء کي گاڏي اڳڙي ٻڌل هوندي. رٿ هلائيندڙ ڏسڻ ۾ ڪو نه ايندو. راڻيء کي وٺي اچڻ لاء ٻه بزرگ ان ۾ ويهارجو. اهو رٿ پاڻ ئي اتي انهن بزرگن کي پهچائيندو جتي راڻي آهي. ان کي آدر ستڪار سان وٺي اچجانء. صبح جو برابر اهو رٿ آيو. رٿ کي سڀ ڏسي رهيا هئا. هلائيندڙ کين ڪونه پيو ڏسڻ اچي. ٻه بزرگ ان ۾ ويهاريا ويا. رٿ انهن کي اتي پهچايو جتي راڻي هئي. ڌرم جي پيء کان موڪلائي ٻنهي بزرگن سان هلي واٽ تي جن مٿان مصيبتون آيون هيون انهن مٿان پاڻيء جا ڇنڊا هنيائين. ته وري ساڳياس آسودا ٿي ويا. سڪل ندي وهڻ لڳي ۽ پٿر ٿيل شينهن گجگوڙ ڪري جهنگل ڏانهن ڀڄي ويو. ان کان پوء راجڪمار عزت سان راڻيء کي وٺي آيو ۽ چوڌاري خوشيون ٿيڻ لڳيون. ان ڏينهن ڍنڍورو ڏياريو ويو ته ڪو به گهر ۾ باهه نه ٻاري. سڀ راڄ درٻار مان اچي کائي وڃن. جيڪو باهه ٻاريندو تنهن کي ڦاسيء ڏني ويندي. ان وقت هڪ براهمڻ آيو، جنهن کين ٻڌايو ته اڄ سومر آهي. سومر جو ڏينهن ٻڌي راڻيء کان ڇرڪ نڪري ويو. راجا ڏانهن اها خبر ڏياري موڪليائين ۽ کين نياپو موڪليائين ته اهو ماڻهو هٿ ڪري موڪليو، جنهن ڪجهه به نه کاڌو هجي. سپاهي گهاٽ تان هڪ ٻڍي استريء کي وٺي آيا، جا اٿڻ ويهڻ کان لاچار هئي. سداشو چئي راڻيء ان مٿان ڇنڊو وڌو ته کيس بدن ۾ طاقت اچي ويئي. پوء ان استريء کان پوڄا ڪرائي پوڄا ڪري سڀني شنڪر ڀڳوان جي ڀڳتي ڪئي. ۽ ڀڄن ڳايا. آسمان مان ومان آيو ۽ مڪتي پاتال ٻڍي استريء کي ان ۾ ويهاري ديوتائون هر هر مهاديو چوندا ومان کي کڻي ويا. اجين جو راجا، راڻي ٻارن سان خوش گذاريندا آخر مهاديو جو ڌيان ڌاريندي شو لوڪ ۾ وڃي پهتا. بولو نيلڪنٺيشور مهاديو ڪي جئه. سومر ديوتا جي ڪٿا سماپت ٿي شو شنڪر شنڀو. ڪٿا جو مهاتم ۽ ڦل. هيء ڪٿا جيڪو ڀڳوان شنڪر جو من وانڇت نالي ورت رکي سومر ڏينهن پاڻ پڙهندو يا ٻڌندو سو انت سمي ۾ سورڳ جا سک ماڻيندو پر جيئري به سندس اڳيان ڪو دک نه ايندو. ان جي گهر ۾ سديو سک، سمپتي ۽ لڪشميء جو واسو ٿيندو. من کي شانتي ملندي، تن تندرست رهندو ۽ من جا سڀ مطلب گهر ويٺي پورا ٿيندا. هن من وانڇت ورت ڇوڙڻ وقت اهو ضرور خيال رکڻ گهرجي ته لڏون يا چوري پوري وزن جا هئڻ گهرجن، جيڪو وزن مٿي ڏنل آهي. جيڪو گهٽ يا وڌ ڪندو ته ڀڳوان مٿس سخت ناراض ٿيندا آهن اور تڪليفون ڀوڳيندو آهي. اور اها چوري ڪيئن ٺاهجي ان جو مان ويڊيو پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان ان جي لنڪ جيڪا آهي ڊسڪرپشن باڪس ۾ آهي پوري وزن سان ته ضرور چيڪ ڪجو. ڪٿا پوري ٿيڻ کان پوء هٿ ۾ جيڪي چار داڻا اسان کي چانورن جا آهن اهي اسان وجهنداسين شولنگ جي مٿان. اور ڀڳوان کان ڀل بخشائينداس اگر پوڄا وڌي ۾ اسان کان ڪائي به ڀل چوڪ ٿي هجي ته اسان کي معاف ڪجو. ان کان پوء ڪبي آ آرتي اوم جئه شو اومڪارا. اها ئي پوڄا سورهائين سومر ۽ چوٿ ڏينهن به ڪبي آهي ته مان توهان کي پهريون ويڊيو ۾ ٻڌايو سامگري ٻئي ويڊيو ۾ مان توهان کي ٻڌائي آ پوڄا ڪيئن ڪجي ٽي ۾ ڪٿا ۽ چوٿين ۾ مان توهان کي ٻڌائيندس پرساد ڪيئن ٺاهجي ته ويڊيو ضرور ڏسجو. سڀني ويڊيوز جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آ ته ضرور چيڪ ڪجو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام تي ضرور فالو ڪجو اور منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. اگر توهان منهنجي چينل کي سبسڪرائيب نه ڪيو هجي ته ضرور سبسڪرائيب ڪجو.